سند سان بخاری و مسلم قرآن و حدیث یعنی یمن تبرکات نشاندہی کرن در ساتھ باقی حضرتی انتا چلو تعلیم کی لیکن بنا امس اکوئی جواب بوجھوا سہیلی بوجھوا سہیلی یلی گھیر کور رسول رحمت اس کافرو منیو کماو کافرو منز راو کس حضرت محمد رسول اللہ جمن ماو اچھے جمن اوسو کیا کروں نعوذ باللہ شہید کیا اوسو کروں میرے نبیان تول سیکدان صلقون کمن کافرن اللہ تعالیٰ فرمو وما رمیتا از رمیتا ولیکن اللہ رما اے نبی چلائی دکھنا یہ چلائی خدایاں خدایاں منی اسکازن آزو موئی مبارک چیوانا چھے بہت جواب تمسا کو ابو چالی لئین یعنی کیا رسمت تمسا سیکدان آمد چیدی کلز دنن چید مچی سسیت منی موجود تویشن نظری و موئی مبارکی تویشن موئی مبارکی و نظری کی اگر چون جوان بچت چھے اگر کشیر بچت چھے اگر اسلام بچت چھے اگر مسلمان بچت چھے بوسیلہ موئی مبارکی حضرت محمد رسول اللہ علیہ تکبیر اللہ اکبر علیہ رسال علیہ رسال اسلام اسلام